ئەسسالامۇئەلەيكۇم دوستلار، ياخشىمۇسىلەر؟ مەن سۈمەييە. بۈگۈن سىلەرگە تامنىڭ سىڭلىسى دېگەن كىتابنى ئوقۇپ بېرىمەن. تامنىڭ سىڭلىسى. روژدېستۋا بايرىمى ئۆتۈپ كەتتى. دادام ئىككىمىزنىڭ تۇغۇلغان كۈنىمۇ ئۆتۈپ كەتتى. يېڭى ئوقۇش مەۋسۇمى باشلىنىش ئالدىدا. ئانامنىڭ قورسىقى بارغانسېرى يوغىناشقا باشلىدى. قارىماققا بوۋاق باردەك قىلاتتى. مەن قولۇمنى ئانامنىڭ قورسىقىغا قويسام، خۇددى دولقۇن كۆتۈرۈۋالغاندەك بىلىنەتتى. بۇ ۋاقىتتا پۇت-قولىنى توختىماي ھەرىكەتلەندۈرۈش ئىدى. بەلكىم ئۇ بەك زېرىكىپ كەتكەن چېغى. بۈگۈن ئانام دوختۇرخانىغا كەتكەچكە، دادام يەسلىگە مېنى ئالغىلى كەپتۇ. بوۋاق تۇغۇلىدىكەن-دە. بىر دوختۇرخانىغا كەلدۇق. دادام بەك ھاياجانلاندى. ئۇ پەشتاقتا يۈگۈرگەندەك تېز چىققانلىقىدىن مەن ئۇنىڭغا يېتىشەلمەي قالدىم. بىز ئاپئاق بىر ياتاققا كىردۇق. مەن ئانامنىڭ قوينىغا ئۆزۈمنى ئاتماقچى بولدۇم. بىراق ئانام ئۇخلاپ قالغانىدى. «كېلە، قارىغىنە»، دېدى دادام. كىچىك بىر كارىۋاتنىڭ يېنىغا بېرىپ، كىنىشكا ئاستاغىنە قىز بالا. ئىسمى ئىنا. ھوي، ئاي ئەجەب كىچىككىنە، ئۇنىڭ يۈزلىرى پىرلەش-پىرلەش، خۇددى سولىشىپ قالغان ئادەمدەكلا. ئۇ پەقەتلا كىچىك قىزچاققا ئوخشىمايتتى. ئىنا كۆزىنى ئېچىپ ماڭا قارىدى. ياخشىمۇسىز، ئىنا؟ مەن ئۇنى ئەھۋال سورىدىم. ئۇ ماڭا ئىنچىكە ئاۋاز بىلەن يىغلاپ جاۋاب بەردى. بۇ ماڭا بەك قىزىق تۇيۇلدى. ئانام ماڭا دوختۇرخانىدا ئىنا بىلەن يەنە بىر قانچە كۈن تۇرىدىغانلىقىنى ئېيتتى. «نېمىشقا، سىلەر ئاغرىپ قالدىڭلارما؟» دەپ سورىدىم. «ئەلۋەتتە، ئەلۋەتتە ئۇنداق ئەمەس»، دەپ كۈلدى ئانام. دەپ كۈلۈپ قويدى ئانام. ئۆيگە قايتقاندىن كېيىن، دادام ئىككىمىز ئىناغا ھۇجرا تەييارلىدۇق. دادام ھۇجرا تېمىغا يېڭىدىن قەغەز چاپلىدى. مەنمۇ ھەرىكەتلىنىپ، نۇرغۇن گۈلچەمبىرەكلەرنى ياسىدىم. مەن ئويۇنچۇق يۈك ئاپتوموبىلىمنى ئىناغا بەرمەكچى بولۇپ، ئۇنى ئىنانىڭ كارىۋىتىنىڭ ئاستىغا قويۇپ قويدۇم. شەنبە كۈنى ئانام ئىنانى ئېلىپ قايتىپ كەلدى. نۇرغۇن كىشىلەر ئۇلارغا كۆرگىلى كەلدى. ئۇلارنىڭ بەزىلىرىنى مەن كۆرۈپمۇ باقماپتىكەنمەن. ئىنا كاتتا بىر سوۋغا بولدى. ھەممەيلەن ئۇنى قۇچاقلىدى، چىرايلىق دەپ ماختىدى. ھېچكىم مەن بىلەن كارى بولمىغاندەك غېرىبىشىپ قالدىم. مەن ئىناغا توپ ئويناپ بېرىۋاتاتتىم. توپنى ئۇنىڭ بۆشۈكىگە تاشلاپ تاسلا قالدىم. ئانام دەرھاللا مېنى توسۇۋالدى، چۈنكى ئىنا ئۇخلاۋاتقان ئىدى. ئانام ماڭا ئىنا ئۇخلاۋاتقاندا ئاۋاز چىقارماسلىقىمنى تاپىلىدى، بىراق ئۇ دائىم ئۇخلاۋاتاتتى. ئىنا كېچىدە بەك يىغلايتتى. ئىنا يىغىسىنى ئويغىنىپ كېتەتتىم. ئانام ئۇنى توختىماي بەزلەيتتى، سۈت ئىچۈرەتتى. مەن ئانامدىن ئىنانى ئۆيىمىزدە قاچانچىلىك تۇرغانلىقىنى سورىدىم. ئانام ماڭا ئىنانىڭ سىڭلىم ئىكەنلىكىنى، ئۇنىڭ مەڭگۈ بىز بىلەن تۇرغانلىقىنى ئېيتتى. ئىنا يىغلىغاندا يەسلىدە ئۆگەنگەن بالىلار ناخشىسىنى ئېيتىپ بېرەتتىم. ئۇ دەرھال يىغىدىن توختايتتى. دادام پەقەت مېنىڭلا ئىنانى بەزلىيەلەيدىغانلىقىمنى دېگەنىدى. كۆپچىلىك ھەممىسى مېنى ماختىدى. چۈشتىن كېيىن پېچىنە پىرېنىك يەيدىغان چاغدا مەن ئىناغا سۈت ئىچۈردۈم. ئانام دېيىشىچە، ئىنا مەن سۈت ئىچۈرسەم بەك ياخشى ئىچىدىكەن. گەرچە دائىم يىغلىسىمۇ، مەن بىلەن بىرگە توپ ئوينىيالىسىمۇ، مەن سىڭلىمغا يەنىلا بەك ئامراق. مەن ئىنانىڭ مىتتەك پۇتلىرىنى تۇتۇپ، بەدەنلىرىنى قۇچاقلاپ قويسام، ئۇ بەك خۇش بولۇپ كۈلۈپ كېتەتتى. ئىككىمىز بىللە بولساق نېمىدېگەن كۆڭۈللۈك، ھە؟ خوش.